ጨንፈር ሀገራው ማህበር ደቂ አንስትዮ ኤርትራ ዞባ ሰሜናዊ ቀይ ባህሪ ደቂ አንስትዮ ዞባ በኩሉ መደያት በቀንዱ ድማ በትምርቲ ንክስጉማ ዝተካየደ ጻዕርን ገስጋሱን ከምኡን ዝነበረ ድኽመታትን ዝተሰግረ ብድሆታትን ንምግምጋም ሲምፖዚየም ከካይድዮ حلافيت تجنفر ويزارة جمع عراكي نيرين أبزهبتو حبريتا نتزمت 22 حدار أب كتما باطع زكايدن قسقاس 26 عمتات زدهسسن سيمبوزيوم زبقع مدلوات يتعفف كمزلو قليتاع أبتني حدا مع السيمبوزيوم نتران أبركتون دك آنستيو زبره بهزبن منقستن نستقبرلن مدققافاتن استنسفلن بايتان زنتر كمون نرأي دك آنستيو زاقهد مدبات زملكت مصنعتها ورعاقتي بزملكتن مشاركتي أكالات منقستن هاقراويان محبراتن كمزقربون حبيرا أمدايت عنا استقبر قسقاساتن وصيتون ممكات قدأت الامدتاتن قسقاسون أمنكاي موتادن عشلن تمزقيبو زولا عوات أبفلات تمرت بحفشا مدفع مهاي منتن مدد تمرتن عبيتن دما بفلاي زترعي عبيت قالا كابت زتيلو زعباتات كمزقونا أرديع كمل هاجر نزمت صومان تعبيلا أكاديميون موياون سلطنات باب كتما كرن تركب حداري بيت تمرت صومان عم عبالتهم سنكلان زيغاتات بقليل زيت مترات تصاوت على وكيل إرينا تسفانكيل جبريس نزدالو صبصاب دانايت جبريهوت كتقربوا نصممان زوهاب موياون أكاديمياو تمرتن سلطنان هيوتهم نممحياش أبزكايد وصعري عبتراي تصاوت كمزلو دايركتور أحدارت بيت تمرت صممان كرن ممر كبر أبسمرت قليصو اتا بيت تمرتي كامل هاجر نزمت صممان تقبيلا كاب قداماي كسب 5 كفله أكاديمياو تمرت كمون نحدا عمت ناي مويا تمرت انهابت ام عباله صممان اب ابركتو تقبر كنزلا زحبره ممر كبر اب مس مبرخ نقحت حبرتسب قصرنا نافتا بيت تمرت زمت صممان كب ان بلن كاب عمتا بيت تمرت نلعلني خون سلازلو توسخت ابيات تمرت خلوا يدل خمزلو ابريهو كمل ارترا كاب كل زواتات كاب كل بهيرات يمزو مانم فللي يقولون نقوله بمعرض ضبط إذا قالوا عزيهم كم تيسون كلون أمتنا عبد المتعاجل عبد نفس وقف زبون كفس درابيتهم كير حاو بيت مرتي أنت زدال ولهم إذا حاشر كم هارلو زغلو بزيت الزباين أبغى خاطر زغلو بدل متفترة سلذي قال أنا قال إذا بيت مرتي زعامل كفت أرك خدامه بمسارة ممرحي بيت مرت صممان أب حدا خفلي وحدات مهارو إن ترى خمهارو ترايس لزلوم عمتاو تقبلوا أسرع أزي وحد مخانو زرد ممر كبراب لو ما عمتون 14 حدث تزركبوهم 8 عتن تمهارو سرو أكاديميون موياون تمرت أم كتتال كم زركبو أنا تيرو توم ما بعد از مهارو 76 سنة لونا توم ناي مويا 13 سنة لونا تدميرهم 8 عتن تمهارو لونا مال المسوس عمتات زتمسرتت بيت مرت صممان كرن أبز أوان زئتوا أقولقلات ملؤ بملؤ بدك هاجر ممهران كوينو مسبهلن لمدن حبرت سبنا بزسانة وعم ملكت كانت مهر زحبر ممر كبراب ولدن صممان دقم أبجب عدميهم أكاديميون موياون تمرتن نخرخ بلهم كتعرو أزخاخيرو مجمرة نبربنا في فنلندا أبز أوان زين من هاجرنا مسبهلنا مسكبابينا مسبهلنا مس كل ززامت قانقا كوينو تدالي بس مسألة الزفاء تسرح تتمرتي يقصرانه أمود أتام مركب رعب زبازح قطرن مأنقاد كفلتات نموسخ مدفت تحيزو خمزة بمحبر ترى حبرة السبن خعزت أوعو زوم قالوا عزيزهم بكل يترهم كنت حازدوا له مخنياته كاب عدم كاب كبابيهم وزيهم ما بحد ينقطر نفوس خلو لذي أفلطنا إذا كنت زي حبرة السبزي كفلت أمه تعبير من قدهم كان هذا حبرة السبزي مخنياته زوم قالوا عزيزهم أفعالهم ولاديهم كم هاروها أقديت بدرجة هاجر نصوممان زمهر أبيات تمرتي أحداريت بيت مرت كرنن إن تملالسو زمهارولا بيت مرت أسمران مخانن يفلد أب زبادو باب تعاقبان قلنا وصعبيناتن مدهاني زتكورنا يكلت معلتات مياوي سلطنا توهيبهم وكيل إرينا فيلمون تكابو نزدالو وصبصاب فورتونا عندهم كسعرو بيع أبزوا دروب أب أتحعز مدهانيتن مقطع بقعتهم بحفشة دخولتات كورنا وصعبينات بملك كتاب الزوهاب مدهاني الدماب في اللايز ملكة مويا وسلطانات وهيبو أبتبكي إلاتات قطع مدهانيتن مقبل منسترت عنا أب كتما دبار واستوهبه ناكلتا معالتات سلطانا كاب استفالاليات كالات عنا زبا دروب زموتو 33 موياوين تساتيفهم
نتسلطنا ካብ ዝሃብ ሙያውያን ክኢላ ስነ መድሃኒት አቶ ሙልጌታ ርእሶም ንክታበት ተባሂሎም ዝዳለው መድሃኒታት ኣብ ጥቅሚ ኣብ ዝውዕልሉ ከምጽኡ ኣብ ዝኽሉ ለውጥታትን ግብረ መልስን ምክትታል ምግባር ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ብምሕባር ብጉለታት ተዓቅባን ኣጠቃቅማን ናይቲ መድሃኒት ክመጽእ ብዛዕባ ዝኽእል ሳዕቤናት ሰፊሕ መብርሂ ሂቡ ኣብ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡብ ሓላፊ ኣገልግሎት መድሃኒት አቶ ፍረሚናጦስ ምስግና ድማ መድሃኒታትን ሳዕቤናቶምን ንምፍላጥ ንተገልገልቲ ማእከል ዝገበረ መጽናዕቲ ምክያድ ኣገዳሲ ስለ ዝኾነ ንብቕዓት ናይ ክታበት መድሃኒት እትከታተል ኣካል ብምቋም ኣብ ኩለን ትካላት ጥዕና ንጥፈታት እተካይድ ምዃና ሓቢሩ ቴክኖሎጂ ሕክምና ዘመዝግቦ ዘሎ ምዕባለን ለውጥን ንዝጸንሐ ኣሰራርሓ ንምዕባል ደራኽ ኮይኑ ምህላው ዝጠቐሰ ሓላፊ ጨንፈር ሚኒስትር ጥዕና ዞባ ደቡብ ኣቶ የማን ሃይለ ብወገኑ ውሑስ ኣገልግሎት ጥዕና ንምርጋጽ ብቑዕ ኣሰራርሓ መሰረታዊ ስለ ዝኾነ ሰልጠንቲ ኣብ ምምሕያሽ ብቕዓት ትካላት ጥዕና ተሮኦም ክጻወቱ ተማሕጺኑ ኣብ ንኡስ ዞባ ፎሮ ብቕዓት ትምህርትን ተምሃሮን ንምሕያል ምስ ወለዲ 7 ምምሕዳራት ከባቢ ርክብ ተኻይዶም ኣብቲ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ትምህርቲ ዝተወደበ ርክብ ሓላፊ ቤት ጽሕፈት መምህር እስማኤል ዓሊ ሱልሳዊ ዝምድና ወለዲ ተምሃሮን መምህራንን ኣብ ምብራኽ ብቕዓትን ተሳታፍነትን ተምሃሮ ኣገዳሲ ምዃኑ ጠቒሱ ብሉጻትን ተወዳደርትን ተምሃሮ ንምፍራይ ተራን ኣበርክቶን ወለዲ ብሓፈሻ ናይ መምህራን ከዓ ብፍላይ ክብክብል ፀዊዖም ሓላፊ ማሕበራዊ ኣገልግሎታት ኣብ ትንኡስ ዞባ ኣቶ ዘርእዝግነ ማርያም ብጊድኡ ብቑዕ ሞያን ፍልጠትን ዝዓጠቐ መንእሰይ ወለዶ ንምፍራይ ካብቲ ብዕቱብ ዝስራሓሉ ዘሎ ምዃኑ ብምግላጽ ንምዕዋቱ ውህደት ናይ ኩሎም ኣካላትን ሕብረተሰብን ክዓቢ ከም ዝግባእ ገሊጾም ተሳተፍቲ ዝሃቡ ርእይቶ ኩልንትናዊ ብቕዓት ትምህርቲ ብሓፈሻ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ከዓ ብቐንዱ ንምብራኽ ካብኣቶም ዝሕተት ንምምላእ ድልውነቶም ኣረጋጊጾም ኣብ ንኡስ ዞባ ፎሮ ካብ መዋዕለ ህፃናት ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሐ 34 ኣብያተ ትምህርቲ ኣለዋ እዚ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ እዩ ኣህጉራዊ ዜናታት ሒዘልኩም ክምለስ እየ ደጊመ ምክትታልኩም ብኽብሪ ዕድም ኣብ ፈረንሳይ ወግዓዊ ናይ ስራሕ ምብጻሕ ዝፍጽም ዘሎ ፕሬዚደንት ግብጺ ዓብዱልፈታሕ አልሲሲ ምስ ፈረንሳዊ መዘንኡ ኢማኑኤል ማክሮን ተራኺቡ ዘትዮም ክልቲኦም መራሕቲ ኣብ ቆጠባዊ ጸጥታውን ካልእን መድያታት ተወኪሮም ከም ዝተዘራረቡ ማዕከናት ዜና ቃሊሐን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት አልሲሲ ኣብዚ ናይ 3 መዓልታት ዑደቱ ምስ ሚኒስትራት ምክልኻልን ጉዳያት ወጻእን ከምኡውን ማሕበረሰብ ንግድን ካልኦትን ተራኺቡ ክዝቲ መደብ ኣሎ ክልቲአን ሃገራት ኣብ ዝሓለፈ ቀረባ ዓመታት ጥቡቕ ቁጠባዊን ወተሃደራውን ዝምድናታት ኣማዕቢለን ምጽናሕን ዝሕብሩ ጸብጻባት ምብጻሕ ፕሬዚደንት አልሲሲ ናብ ፈረንሳ ነቲ ዝምድና ኣብ ምምዕባል ልዑል ደገፍ ከም ዝህልዎ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሮ ኣብ ምዕራብ ኣፍሪቃ ኣንጻር ዝንቀሳቐሱ ዕጡቓት ሽበራውያን ዝቐንዐ ወተሃደራዊ ወፍሪ ኣብ ምክያድ ትርከብ ፈረንሳን ግዳይ ካብ ሊብያ ዝነቕሉ ሽበራውያን ዘካይድዎ መጥቃዕትታት ኮይና ዘላ ግብፅን ኣብ ጸጥታዊ መዳይ ዘለዎን ዝምድናታት ንምዕባይ ብሓባር ክሰርሓ ዝርርብ ከካይዳ ምጽንሐን ይግለጽ ኣብ ሃገሩ ንዘሎ ሽበራዊ ምንቅስቓሳት ብሓፈሻ ኣብ ዞባ ሲናይ ዝንቀሳቐስ ሽበራዊ ሓይሊ ድማ ብፍላይ ንምድምሳስ ዝካየድ ወተሃደራዊ ወፍሪ ከም ዝሕይል ክገልጽ ጸንሐ ፕሬዚደንት ዓብዱልፈታሕ አልሲሲ ኣብዚ ኣብ ፈረንሳ ዘካይዶ ዘሎ ወግዓዊ ምብጻሕ ኣብ ሸመተ ኣጽዋር ዘተኮረ ስምምዓት ክኽትም ትጽቢት ይግበር ኣቐዲማ ግብጺ ሄሊኮፕተራት ናይ ምስካም ዓቕሚ ዘለዎን መራኽብ ኩናት ካብ ፈረንሳ ከም ዝዓደገት ይፍለጥ ሰፊሕ ግዝኣት ሶርያ ተቆጻጺሩ ዝጸንሐ ግብረ ሽበራዊ ጉጅለ ዳዕሽ ኣብ ዝእዋን እዚ ኣብ 500 መሬት ሃገር ጥራይ ተሓጺሩ ከም ዘሎ ሩስያ ሓቢራ ሩስያ ምስ መንግስቲ ሶርያ ተዋሂዳ ተካይዶ ዘላ ደብዳብ ዛጊት 900 ወተሃደራዊ ማዕስከራት ዳዕሽ ከም ዝተደምሰሰ ዝጠቐሱ ጸብጻባት ሚኒስትሪ ምክልኻል ሩስያ እቲ ስርሒት ኣብ ናይ መወዳእታ ደረጃኡ ከም ዝበጽሐ ኣረዲኦም በተዘካየር ዘሎ ደብዳብ እቲ ዕጡቕ ጉጅለ ከቢድ ሰብኣውን ንዋታውን ክሳራ ከም ዝወረደ እዩ እቲ ሚኒስትሪ ብተወሳኺ ዝሕብር ሩስያ ዳዕሽ ሙሉእ ብምሉእ ካብ ሶርያ ክሳብ ዝወፅእ ተካይዶ ዘላ ደብዳብ ክትቕጽሮ ምዃና ገሊጻ ኣላ ፕሬዚደንት ሶርያ ባሽር አልአሳድ እቲ ግብረ ሽበራዊ ጉጅለ ዝድምሰሰሉ ግዜ ርሑቕ ከም ዘይከውን ኣብ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ምሕባሩ ዝፍለጥ እዩ ፊሊፒንስን አውስትራሊያን ወተሃደራዊ ዝምድናን ከደንፍዓ ተረዳዲአን ሚኒስትራት ምክልኻል ክልቲአን ሃገራት ብ24 ጥቅምቲ ኣብ ማኒላ ርእሰ ከተማ ፊሊፒንስ ኣብ ዘካየደዎ ርክብ ነቲ ምርድዳእ ክውን ንምግባር ሓበራዊ ወተሃደራዊ ሓይሊ ከኡማ ተሰማሚዐን
أستراليا كم أكل نايت سممع نسراويت فيلبينس عبر مسلطان زنطفو بركز بلو التحضرات قتل مخانا حبير الله اتهاجر منجست فيلبينس أنصار قبل الشبراويان أبزق كايد زول السرحيت تتحقاقز كم زلات أبس أبعتية ملكتهم كلتين هاجرات أغدي من قبل الشبران مكلاس بحبار المسرح زق السممع كم زقتما يفلت دبوب كوريا جابان أمريكان نخلتهم على تزقط قلنا مكتتالن مبرعن ميسايل والتحضراوي لمن كايدا مخانن مينستري مكلخال دبوب كوريا بعسران 4 تقمتي حبيرو التحضراوي لمن عقمي صره ميسايلات تنحجرات عم فتاشن موحدن عبد تراكت او تثبيت كم زغبر ات مينستري غريصوم اتلممد بقطعوي توكسس تسنيه كم زخون زنصره مينستر مكلخال دبوب كوريا ابو سناسن بحري هاجرون جابانن كم زكايدا فليطوم دبوب كوريا جابانن امريكا نيوكليساوي بومب ناي مسكام عقمي بزلون ناي دبداب نفرتن عبيت مراخب كويناتن استسنيه تخاطالي وتحضراو لممدات كايدا مصنحن يفلط التوتادراوي لممد نابعا زقنعن نصطعن لولاونتان زفتاتن مخانو تገልጽ ሰሜን ኮሪያ በወገና ተኸታታሊ ፈተነታት ኒውክሌሳዊ ቦምባን ባሊስቲካዊ ሚሳይልን ከተካይድ ምጽናሃ ይዝካር እዚ ብኽልቲ ወገና ዝካየድ ዘሎ ወተሃደራዊ ልምምዳት ንጸጥታ ዞባ ርሑቕ ምብራቕ ኤስያ በሐፈሻ ንጸጥታ ዞባ ሐውስ ደሴት ኮሪያ ድማ ብፍላይ ኣብ ሰካፍ ደረጃ ኣደይብዎ ከም ዘሎ ይግለጽ ቻይና ሩሲያን ዝርከበን ሃገራት ዞባ ወተሃደራዊ መናወራታት ሓደገኛ አንፈቲሕስ ከም ዘሎ ብምጥቃስ ኩሎም ወገናት ተኽታኺ ስጉምትታት ካብ ምውሳድ ከቁጠብየን ዝጽዋዕ ዘለዋ ምምሕዳር ከተማ ለንደን ኣብ ማእከላይ ክፋለታ ከተማ ኣብ ልዕሊ ዝኣትዋ ዕድመ ዝደፍኣ መካይን ኣቕሚጦ ጸንሐ ክፍሊት መቆጻጸር ብከላ ክብ ከም ዘበሎ ኣፍሊጦም ብመሰረት እዚ ምምሕዳር እታ ከተማ ዘተኣታተው ሓድሽ ክፍሊት መቆጻጸር ብከላ ቅድሚ 2006 ዝተሰርሐ መካይን መዓልታዊ ዝኸፍልኦ ዝነበራ 1150 ፓውንድ ናብ 2150 ፓውንድ ኣዛይድወሎ እዚ ተኣታቲ ዘሎ ተወሳኺ ክፍሊት ብከላ ኣከባብን ሳዕቤናቱን ኣብ ምንካይ ኣበርክቶ ከም ዝህልዎ ምምሕዳር ከተማ ለንደን ይገልጽ እዚ ሓድሽ ስልዒት ወርሓዊ ኣብ ውሽጢ እታ ከተማ ንዝንቀሳቐሳ ኣስታት 34,000 መካይን ዕላማ ዝገበረ ምዃኑ ዝገልጽ ምምሕዳር ከተማ ለንደን ኣብ መጻኢ ተወሳኺ ማሕነቆታት ንምትግባርን ካብ ብከላ ነፃ ዝኾነ ከባቢ ንምፍጣርን ባይታ ዘጣጥሕ ምዃኑ ዝሕብር ፓሪስ ማድሪድን አቴንስን ዝርከበን ሓያሎ ዓበይቲ ከተማታት ኤውሮጳ ብከላ ኣከባቢ ንምንካይ ብዝብል ዕላማ ኣብ ልዕሊ ብናፍታ ዝንቀሳቐሳ መካይን ማሕነቆታት ክፈጥራን ክፍሊት ብከላ ክስልዓን ምጽናሕን ይፍለጥ ከም ቮልክስዋገን ዝኣመሰላ ዓበይቲ ኩባንያታት መፍረ መካይን ኣብ መጠን ፍርያትን ዝኾና ብናፍታ ዝንቀሳቐሳ መካይን ዝተፍኦ በከልቲ ጋዛት ሸፈጥ ብምፍጻመን ኣደዳ ሰፍ ዘይብል መቕጻዕቲ ከም ዝኾና ጸብጻባት ይጠቕሶም سلامك تالكم عزينا نمسكن نايلوم زينا ومستندونا تسازيمولو بروح مشات